اذا جاك زول الحين كيف تسوي؟ او جاني زول. ايوه. والله اضربه ضرب شديد. ايوه. والله اضربه في الراس ارميه طواني. ايه. تقوم على طول ولا كيف؟ لا اقوم طوالي. كيف تقوم؟ والله شوية كده تتمهل واشوف جاي جاي واروح غادي واجيه. ايوه. اروح حبه. ايه. والله نضرب ضربا كتلة كتل شديد. ايوه. في هذا الحلال. طيب واذا كانوا اثنين؟ وكانوا اثنين؟ إيه. كيف تضرب؟ والله كانوا اثنين اضرب طوالي خلف شمال جنوب يمين. تعرف كاراتيه ما شاء الله عليك. كارتيه. تعرف ايش؟ كارتيه. انت كنت مسجل كاراتيه؟ طيب. وقدام طوالي. تعرف تضرب برجلك؟ والله اضرب طوالي. برجلك رجلك تعرف؟ تعرف انت. طيب سوي شوف. والله اضرب. اخو فهد. كيف كيف؟ طيب تعال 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 اجلس اجلس. طيب طيب اذا هجم عليك واحد ببندقية كيف تسوي؟ بندقية؟ ايوه. بندقية والله بضرب واضربه طوالي. تتها رصاصة. امسك رصاصة كذا. بعد يضرب كذي. امسك رصاصة. ولا تخطاني طواني. خطاك رصاصة. هاي؟ وين ما طرحنا. ايوه. انت تلعب كاراتيه؟ تلعب كاراتيه؟ ها؟ سيدي سيدي لونك عندي نواف مدح مدح يا نواف. ممتاز يا انت والله انك ترعى ممتاز انت حق راعي. تعال تعال قرب قرب يمي خل الكاميرا تشوف اجلس اجلس. طيب تشرب حليب ناقة انت؟